دنباش استانبولی جهلا هدفیوا لاستانبول ایرو چالاکی که گرینگ هاتل دارخستن دیدارک هاتل دارخستن جبو بانگا آشتی هجمار که زیده یا سیاست مدار روشنبیرو کسی ناسکی بیشتری به چالاکی دبن هدفیوا وقت دستپیکی که راگهاند و جبو هم پروبلم کرد برسا کرد ترکیه و باکوری کردستان همجی پروبلم واریشه این دنیل روزلات ناوین بانگا آشتی تکرن یک جوان بیشترانجی سیاست مدار رزدار احمد ترک بگم جمیج و وی ناستکن او بانگ از بنی بتایبتی جبو کی بو یعنی جبو کی بانگ آشتی تکرن علی دن کیه راستی بانگ آشتی ایرو دست پیدا کردی به سالان جبو آشتی خباتک ما چه دبه لی ایرو 100 سال جمهوریت است ام کف 100 سالک نو ام دخوازن او مشی او منطق ورگهراندن ve bibinin ki külşi geleki mafi henin hadi mafi van sana ben naskirin ve hep problema Kürt o Türk nemine riya aşiti evi aşiti evi ki ev kesi jiyana xod ve axi ser ve axi darbas dikin hevdu nas bikin mafi hevdu hürmet bikin Armanca me 100 sala نو اف منطقه وان اف نرينا وان ورگهراندن جبو همو گلان هم بزبك سياستك نو آوابب لأن بازدانن روشلاتا نافين ده راستيش gelek listik çeydi ben İro am debinin desti herkesi de roşlata navin deyi jbo menfaati xbe meşinin راستیجی مافی انسانا حقوق انسانا نینم برچاوی خوا لئن و باور دکن او کسی دروشلاتا نافین ده جیانا خود دکن او پور جیانی دکن او کانن ورنجم هف ریا دیالوگی وکن او پور پسکریکی خوا چاره سر بکن جبر وی هاوی اف بانگاما ام ده بیشن روشلاتا نافین ایرو آگر لیده بارن ام گلی ترک گلی کرد قال عرب ام كانوا بن ديالوج يتنافذ بمشينن وام كانوا بن ريا ديمقراسيا نوجن افابكن او ام نهيلن او دولة امبرياليست او دولة منفعة وان روشلاتا نافينده دنافا قلاد تلسكي خو بمشينن ارمانجا ماوي راستي بسكريك مزن باكوري كردستاني دي ايرو halen temeşandın. Hem beri ve siyaseti hem de xazın hem gele Kürt hem gele Türk hem Rafşabiri Türk akademisyenik Türkçi denge banga aşitiye memeşinin zeyde bugün o bugünün hemu gela Armanca mavi duvarı siyaseti eşidir duvarı diplomasiyede İro kaf bangama am dixwazim be her kesî re hevdîtinê bikin o ji bo aşîtiyê her kesî di reva ve xebata aşîtiyê bibînin lê rastî ev e armanca me ev بتایبتی محتبک یعنی جبو و بانگی هم جبو چارەسەریە پرسە کورد محتب دن جی دەسەڵاتە ترکیه و وەکە سیاست مەدارێکی به تجربه لە ئەنقەری ئەو پرک و ناوبینە دەسەڵات و سیاسەتە کوردە تێک چوویە جارێکی دن دەوێت چه بێگرنگ و ئەوانە لەسەر ماسێ بێدەڕونشتن و پرک بێدانی بەێ ڕاستی ئیرۆ ڕۆژلاتە ناوین دگنەرن ئەم دەبێژن هەموو هەر کەس ئەم دەبێژن شۆقی خۆ دەرخندینە بەرچاوێ خۆ ئۆشنودێ riya aşitiye bibinin. Ev kese de sılatçı artık bibinin de mesela Filistin ve İsrail'de ev diştek çeyde ben binin berçavi kha sebed nav gele dişidi problemi var ne kevin jiirode jnude carekden bifikrin o carekden bu aşitiye te kevin riya xabatek riya aşitiye Rastı ev kese de sılatçıyım dixwazim bu arada tekiliye dinin. Em bêjin ki aşitî ji bo hemû gelan tiştekî gelekî pîroz tiştekî gelekî baş e em vê fikrê xwe bi wan jî par bikin em dixwazin fikrê xwe bi her kesî par bikin û her kesî ji bo aşîtiyê ji bo xebata aşîtiyê alîkar bibin
رزدار احمد ترد کو هم گلک دمک دریجه ناسکن سیاست مداره کی به تجربه و که ایدی روسپیه کی کردان جی ته ناسکرین یک جی ام بیژن شریکین و بانک هاتیه کرنه جهلا هدف به هاتیه کرن او بانک پشتکو یسپه و که هدف هاته دغهستین یان جناب خو گوهر د نوا و پارتی دجی کومک هاته آوا کرن کو جاره کدن هم نسر آشتی خبات بنا کرن هم جی بو چاره سریه پرسا کرد یال باکوری کردستان هن خباتان بمشین د چرچوی د بانک آشتی و که بانک آشتی او خبات هاته بر برن هجماره که زیاده سیاست مدارن که هم پارلمانترین کو د حال حاضر د پارلمان و نه هر وقت روشنبیر و اکادمیسیان ناسکری لسرانسری ترکیه و باکوری کردستان به امضای خو بیشتری و بانگی بون اما وقت دستپیکی که هاته راگهاندن و لگور آگاهی کو هاتن پاروگری جد نوا روزان د نوا دمین پیشتا و او بانک آشتی تنلی و حال نمینه هم پارلمان ترکیه هم جور به جور به چالاکین دن ین جواکی و لگلک باجار ترکیه و باکوری کردستان جی بانک و که بیت کردن به بونه یا دویمین 100 سال دامزراندن ترکیه سال وگرا دامزراندن ترکیه او بانک هاتیه کردن کو د 100 سال دویم دجی همو گلین کول سر ترکیه هن لوی ولاتی دجین د نوا آرامی و آشتیه که دا هماهنگی که پیک بینن او بانک جبو و هات بو کردن و او خبات و که مگوتی دروژن پیش تاجی به چالاکین جدا تر بردام